مرحبا بكم مشاهدينا في حصتكم فكرة وديكور. فكرة وديكور اللي عاودتكم تجيب لكم غير جديد وتجيب لكم غير الافكار السهله اللي تفيدكم وتفيد الديكور تاع المنزل تاعكم. ما نطولش عليكم ونتبعوا الفكره تاع اليوم. كيما راكم تشوفوا جاي ان بورت ستيلو ولا يقدر يكون ان بورت زوستانسيل دو كويزين ولا يقدر يكون ان بورت دو ماتيريال. ان بو تري سامبل يعني on l'a décoré juste avec du fil الخيط يكون شويه خشين et avec un tout petit ruban rose pour casser un petit peu la couleur. ما نطولش عليكم ونشوفوا كيفاش راح نقدروا نخدموا هاد لو بو تاعنا. دونك واش نسحقوا دائما عندنا لاكول تري امبورطون. لاكول دائما نقول لكم ماشي شرط تكون اون مارك سبيسيفيك، دو بريفيرونس جيبوا اون كول يونيفرسال. Le temps de séchage est très important. ما عليكم غير تخلوها تنشف شويه ومن بعد après vous collez ce que vous voulez. Bien sûr نسحقوا de la décoration. عندنا des rubans et bien sûr le fil. Le fil هدايا تقدروا تجيبوا حبيله، تقدروا تجيبوا خيط يعني تاع الخياطه ولا. انا خيرت هدايا il est un petit peu en plastique, il est gris يعني باش يتماشى مع لو بلون هدايا. et le ruban نتيا واش عندك في الدار. Donc vous avez branché normalement la colle تاعكم. Donc حنايا واش نديرو؟ On va prendre le fil ديالنا. انا خيرت هاد لو gris pour faire comme une petite série يعني une petite série de deux. نبداو كاين اللي يبداو يكوفر à partir de la base يعني من تحت ويحبط. انايا نسحق لا باز تاع لو بو تاعي تكون اون بلاستيك يعني باش هكذايا الا حطيتها في لاصال دو بان ولا لو ديكور تاعي ماهوش راح يتخسر. دونك منين نبدا لا كول تاعي نبداها توجور من ليكستريميتي يعني نبدا من لا باز ديالي من تحت يعني ماشي في الخلفيه تاع هاد لو بو. لو بو تقدروا تجيبوا ميم دي بو اللي نديروا فيهم لي بلانت et après vous les redécorez. Alors je pose un tout petit peu de colle هنايا ونبدا je fais le contour. C'est une technique très simple. Donc vite تسحق un peu de temps, c'est normal, surtout quand vous travaillez avec le pistolet à colle هدايا. علاش؟ parce que c'est un pistolet, il faut travailler rapidement. Il faut pas décharger au bzaf le pot تاعكم. علاش؟ parce que il va déborder. قد ما لو فيل يكون رقيق قد ما لو travail يعني يشد الوقت، وقد ما لو فيل يكون خشين قد ما vous finissez rapidement. Je vais le croiser هنايا ونعاود نحبط في la deuxième position. Je vais l'habiller. On est en train de travailler notre peau qui était très simple avec une couleur banale, yani blanc. C'est un pot اللي نحطو فيه les plantes, يجي à l'extérieur, يتحط لبرا. Mais أنايا عطيتلو un autre usage. يعني حنستعملوه à l'intérieur, نحطوه dans un bureau, نحطوه dans la salle de bain. يعني وين نحبو même dans la cuisine. Il suffit juste de changer les rubans. En بعدك le décor تاعو يتمشى مع المكان اللي يكون فيه. Voilà. Donc كيما رانا نشوفوا il commence à s'habiller petit à petit. رانا بدينا la couleur تاعو راهي بدات تتغير et on commence à couvrir. رانا نغلفوا le blanc هذاك. قد ما نديروا لا كول تاعنا il faut tirer sur la corde هادية وندورو لو بو تاعنا ندوروه. hop. Voilà. Donc je vais aller rapidement parce que خلاص la partie la plus difficile راهي جازت. Donc maintenant ماليا غير ندور عليه et je couvre toute
لا بارتي. الوغ كيما رانا نشوفوا لهنايا انايا دوك نكمل نكوفري كامل لو بو تاعي هدايا بهاد لو كورداج فاصل ونعاود نولي لكم. مشاهدينا كيما راكم تشوفوا انا كملت اي جي كوفر تو لو بو ديالي وراني زينتو افيك ان روبون. ما عليكم غير تعاودوا تسيو هاد الفكره هذه وان شاء الله تعجبكم وتراسلونا في صفحتنا فكره وديكور. انا نقول لكم تلاقاو المره الجايه ان شاء الله في حصتكم فكره وديكور.